اس کی اجے مزید جیڑی ہے نا، او سیٹنگ کرن لگے ہوئے ہن۔ اس جگہ اپروں اجے اس نی مزید اگے گلائی جاسی۔ آ تکن لگے ہوئے ڈرائنگ، اے بنتی ہے لائن۔ اتھوں ادھر، اتھوں پھر مڑی کے ادھر، اے تکو۔ یہ اجے گلائیاں ادھروں بنسن، ادھروں اے نشان جیڑا نا، اے اس جگہ پر جائی رہیا ہوئے۔ 11 تاریخ ہوئی گئی ہے اج، اور کافی زیادہ کم جیڑا وا اجے پینڈنگ ہے۔ لائٹنگ جیڑا ہے نا پول، او وی مکمل ہوسن، اس تو بعد پھر انہاں نے اوپر لائٹاں لگسن، اور اسفالٹ نا کم جیڑا وا او وی اک دن نا رہنا پیا۔ اور تکنے آں کہ 15 تاریخ تک کتنا کم جیڑا وا او مکمل ہونا وا۔ اتھوں سٹارٹنگ جو تساں کی موسم دسی چھوڑا نا، تکن لگے ہو گرج چمک جاری ہے، اور ہلکی ہلکی جیڑی بوندا باندی ہے نا، او وی سٹارٹ ہے۔ بہرحال، اگے جلنے آں، تکنے آں جناب کیا صورتحال ہونی ہے۔ یہ جا موسم ہوئے تے پھر منگلا ڈیم وچ فشنگ نہ ہوئے، یہ تے نہیں نہ ہوئی سکنا۔ جائی رہے جناب راڈ شاڈ لے کے شکار پر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تقریباً ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ یہ سو بڑا سیکنڈ ولاگ تکی رہے ہو، جیڑا لاسٹ ولاگ سی اس نے اسی اپڈیٹ دتی سی کہ اج اسفالٹ نہیں ہوئی رہی، اور اسی دسیا سی کہ اج جیڑا پول ہے نا، او لانے سٹارٹ کرسن اسلام گڑھ سائیڈ اپروں۔ اور ہن جائی رہے ہیں لے کے اساں کی بالکل اینڈ پر، اور بارش جیڑی ہے نا، او اجے بھی ختم کوئی نہیں ہوئی، اور اس ویلے اساں تکن لگے ہو کہ بادل بنتے ہیں، گرج چمک بھی جاری ہے، اور تکنے آں کہ ہن ولاگ فائنل ہونا یا نہیں۔ تے باقی ہے کہ ٹاپ نی ساری صورتحال دساں جیڑی انٹرنس بنی رہی ہے، اور اس تو بعد پھر جڑساں بیس آلی سائیڈ پر، اور تساں دساں کہ اس ویلے پول جیڑا کس جگہ پر لان لگے ہیں اسلام گڑھ سائیڈ، اور کتنا ایریا رہی گیا ہوا ہے۔ تے چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کری لو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی جناب، ویلکم آخنا تساں کی اگین، اور انٹرنس پر پہنچی آیا، اور ادھر جناب جیڑی تختی لانے سا جیڑیاں محنتاں ہوئیاں نا، اس نی اپڈیٹس نہیں دینے آں۔ باقی یہ جے سیٹنگ وغیرہ کرسن کیاں کہ بارش جیڑی ہے نا، وہ نہیں کھلن لگی ہوئی۔ اور اے تکو جناب، اس نی مضبوطی نا لیول چیک کرو، جس جگہ پر اجے اس کی مزید جیڑا تھوڑا جا اپ کرسن، اے سریے تکن لگے ہو کس طرح لگے اس نے اندر۔ اس جگہ پر رٹھوا ہریام برج نی جیڑی افتتاحی تختی ہے نا، او اس جگہ پر نصب ہوسی۔ اور انٹرنس ادھروں تکی سکنے ہو، سٹیپ رکھے نے، اتھا پر کھلی کے۔ تے جناب ادھروں تساں پتہ ہی ہے ساری صورتحال۔ تے اے جناب ساری محنت اتھا ہوئی دی ہے۔ اجے مزید اس نے پر ماربل لگسی، ٹھیک ہے، اور ماربل لائی کے مڑی کے ساری اس نی فنشنگ ہوسی پوری جناب، اس نی پراپر جیڑی لک ہے نا اس نی یہ بنسی۔ اس جگہ کی بھی جیڑا نا سیٹ کرسن ساری کی۔ اس کی اجے مزید جیڑی ہے نا، او سیٹنگ کرن لگے ہوئے نے، تکنے پے ہو۔ اس جگہ اپروں اجے اس نی مزید اگے گلائی جاسی۔ آ تکن لگے ہوئے ڈرائنگ، اے بنتی ہے لائن، اتھوں ادھر، اتھوں پھر مڑی کے ادھر، اے تکو۔ یہ اجے گلائیاں ادھروں بنسن، ادھروں اے نشان جیڑا نا، اے اس جگہ پر جائی رہیا ہے۔ اے پورا اے والا ڈیزائن اتھوں ادھر جاسی، اتھوں پھر دیوار ادھر بھی ایسی، ادھروں پھر اے اگے اتھا تک بھی جاسی۔ اس نے پر ہن ورکنگ جاری ہے۔ اے مزید جیڑا نا اچھنے آلے دیہاڑیاں جس نے اور تبدیلی تکسو۔ جلنے آں اگے۔ جنریٹر اس جگہ پر آن کیتے نے اور اگے کوئی ڈرلنگ نی آواز وی آئی رہی ہے، تے تساں کی دسنے آں کہ کیا چیز جیڑی ہے نا اگے ڈرل کری رہے۔ صبح تساں کی اے جیڑا پہلا ایکسپینشن جوائنٹ نا، اتھوں اے سارا تساں کی سسٹم دسیا سی نا، تے اس تو اگلا جیڑا ہوئے نا، اس نی تھوڑی جی ہائٹ سی لگنا، او ہن اس کی کٹن لگے ہوئے۔ باقی اے وی جیڑے نا، انہاں کی وی نواں لاسن۔ اے ہن اگے جلنے آں اور اس جگہ پر تساں دسنے آں کہ کس چیزا نی اس طرح کٹنگ ہوئی رہی ہے اس جگہ پر۔ پھر بارش ہوئی ہے یار، اے صبح تک تساں دسیا سی نا، اے دیہاڑی پھر بارش ہوئی ہے۔ اور اے جیڑا تساں کی دیہاڑی دسیا سی نا، اے پہلا اس جگہ پر ایسی نہ لگیا جوائنٹ، اے دوسرا وے۔ اے اس کی ہن سارا اے کٹائی کرن لگے نے، کیونکہ اس نی ہائٹ جیڑی ہے نا، اس نے نارمل تو زیادہ ہے۔ کیونکہ جسلے اسفالٹ پیسی نا، تے پھر اے زیادہ اچا ہوئی جاسی۔ اے ساری اس نی کٹنگ کرن لگے۔ اس سائیڈ اپروں کٹنگ کیتی ہے نا، تے اے لیول ہوئی گیا وے۔ اور اے جیڑے پیس ہن نا، اے سارے بالکل، کیونکہ سائیڈاں نے جیڑے ہونے نا سلیباں جیاں، او پائی کے تے نہیں لیول کیتے ہوئے، اس طرح پراپر نہیں ہے۔ باقی اچھا ہن جلنے آں بیس آلی سائیڈ اپر اور تساں کی ادھروں دسنے آں کہ جناب کس جگہ پر پہنچے ن، جیڑے پول لان لگے ن، کیونکہ اسلام گڑھ سائیڈ پر اج پول لان لگے ن۔ اس سائیڈ اپروں جیڑا تساں پتہ نا کل تقریباً مکمل کری گئے سن، جتھے تک پیور مشین پئی سی۔ اور اج اس سائیڈ اپروں گڈیاں کھڑیاں ن، کرین وی اور بڑی گڈی وی، اور ادھروں جائی کرنا تے جیڑے اینڈ کیتا سی نا اسلام گڑھ سائیڈ، اس تو اگے پھر کنٹینیو کیتا نے اج۔ اچھا، ہن جلنے آں بیس آلی سائیڈ پر۔ بارش اجے وی جانی کونی پئی ہے، تکنے پئے او۔ بادل جیڑے نا، او سٹل بنتے ہوئے ن۔ صبح تقریباً 10 بجے نے راؤنڈ وچ نا پھر دوبارہ بارش ہوئی ہے۔ اور ہن لگنا کہ نیکسٹ سپیل جیڑا نا، او پھر چلسی اجے۔ ایہہ حساب رہیا نا، تے کل وی جیڑا نا اسفالٹ نہیں ہون لگی، جس طرح کہ تساں میں لاسٹ ولاگ وچ بایا سی نا۔ بدل گرجنا شروع ہوئی گئے نے۔ ہن کیا پتہ اس سائیڈ پر جائی کے ڈرون وی فلائی ہونا، یعنی تکن لگے ہو مزید جیڑی ہے نا، او کالی نیری آئی گئی ہے اور بدل گرجنا وی شروع ہوئی گیا ہے۔ چلو، چلنے آں ہن بیس آلی سائیڈ پر تے تساں دسنے آں مزید کیا صورتحال ہے۔ جی جناب، آئی گیا واں بیس آلی سائیڈ پر اور اج تھوڑی ڈفرنٹ جگہ نا او چوز کیتی ہے، کیاں کہ اتھوں پورے پلا نا جیڑا ویو ہے نا، او سامنے نظر آئی رہیا ہے اور بالکل کنارے پر تکن لگے کھلتے ہیں۔ اور اے مڈل والا حصہ، اور ادھروں اگر اساں جانا اسلام گڑھ سائیڈ پر، تے اے دیکھو جناب، اس جگہ پر کرین پہنچی ہے اور لائٹنگ پول جیڑے نا، او اس جگہ پر لان لگے ہوئے نے۔ اے دیکھو۔ موسم نا کوئی سمجھ نہیں آئی رہیا کہ کیا کچھ ہوسی، کیونکہ اس ویلے وی ہلکی ہلکی جیڑی بوندا باندی ہے نا، او سٹارٹ ہے اور بدل گجن وی لگے ہوئے نے اور اعتبار نہیں ہے کہ اکدم ہی جیڑا نا آندھی نہ آئی جا۔ ہوا جیڑی ہے نا، او وی کافی تیز چلی رہی ہے اور اس وجہ توں ڈرون جیڑا نا میں فلائی نہ کری رہیا۔ اس سائیڈ اپروں تساں کی پتہ ہے نا، جس جگہ پر اے پیور مشین کھلتی ہے نا، اس جگہ تک پول لگی گئے نے۔ اے تکو۔ کیونکہ کل میرپور سائیڈ پر سٹارٹ کیتا سی نا، تے اس تو اگے پھر ظاہری گل ہے کراسنگ نہیں نہ ہوئی سکنی، نہ اتھوں کرین اگے آئی سکنی ہے تے نہ ہی ٹریلا اگے آئی سکنا میں، کیونکہ پیور مشین جس طرح کسی دسیا سی نا، او فکس کیتی ہے نے، اس نی جیڑی پیمائش وغیرہ ہر چیز۔ اور اج وی جیڑا انہاں لائٹنگ پولز جیڑے سٹارٹ کیتے نا، او ادھروں بائی روڈ گئے کاکڑا ٹاؤن وچوں اسلام گڑھ سائیڈ پر۔ اور ادھروں اگر تساں دساں نا تے جتھا پیور مشین کھلتی ہے، اتھوں لئی کے تے اس جگہ تک، درمیان تک، اور ادھروں اس جگہ تک تقریباً آکھی سکنے ہو تساں کہ جتنے حصے چ کل لائن نا میرپور سائیڈ، اتنا ہی حصہ جیڑا نا او اسلام گڑھ سائیڈ پر ہوئی گیا ہوا ہے۔ اور اس سائیڈ اپروں اگے تقریباً 2، 4، 6، 8، 10، 12، 12 پلر ادھروں رہی گئے اور اتھے مڈل وچ آئی جاسن 160 میٹر نے اوپر، اور تقریباً اتنے ہی پلر جیڑے نے او میرپور سائیڈ اپروں وی رہی گئے۔ اور جس طرح کہ اسی پتہ کہ اج اسفالٹ نا کم جیڑا ہے او نہیں سی ہویا، کل وی نہیں سی ہویا، اور اسے دوران جیڑا نا انہاں کی ٹائم ملی گیا اور جیڑے پول نا او لان لگے ہوئے نے۔ ویسے وی اسلام گڑھ سائیڈ پر تے کوئی اتنا بڑا ایشو نہیں سی، کیونکہ اس سائیڈ پر اسفالٹ مکمل ہوئی پئی ہے۔ اور اس ویلے وی کرین جیڑی ہے او ایکٹیو ہے اور سامنے تک لگی اور ٹریلا وی بڑا کھلتے آ ہے اور ون بائی ون کری کے نا تے جیڑا اک اک پول ہے او لان لگے ہوئے نے اور اسے طرح کنٹینیو کرسن۔ اور انہاں کی ڈبل، فی الحال تے اجے سنگل پول کھلان لگے نے، اس تو بعد پھر دوبارہ جیڑا ہے جس طرح کہ تساں پتہ نا کہ بکٹ لگسی اور ون بائی ون کری کے پھر اس نے اپر جیڑیاں سولر پلیٹاں نا او وی لاسن اور لائٹاں جیڑیاں نا اگے او وی لاسن۔ اور ڈیٹ تساں کی پتہ نا کہ اج 11 ہوئی گئی ہے اور 15 تاریخ تک انہاں اس کی مکمل کرنا سی، جیڑی انہاں نی ڈیڈ لائن دتی ہوئی ہے انہاں کی کہ 15 تاریخ تک اسی فائنل کرو، لیکن موسمی حالات اور باقی جیڑے ملکی حالات ہیں، ہر چیز جیڑی ہے نا او اگے آئی جانی ہے، کیونکہ اچانک ہی سارا کچھ ہونا وا۔ انہاں تے اپنی طرفوں پلاننگ کیتی سی، تساں نے سامنے تساں تکو کہ جمعے آلے دھیاڑا انہاں کتنا بڑا ایریا جیڑا وا اس نے اسفالٹ مکمل کیتی سی، لیکن ہن جیڑی پرابلم تساں کی دسی سی صبح لاسٹ ولاگ وچ، اس وجہ تو جیڑا نا اج وی اسفالٹ نہیں ہوئی اور کل وی نہیں ہوئی، اور ہوئی سکنا کہ جیڑا اچھنے آلا کل ہے نا اس نے وچ وی اسفالٹ نہ ہی شروع ہویا ہے، چانسز ویسے ہی ہے جین۔ اے میں صبح وی تساں کی لاسٹ ولاگ وچ وی بایا سی۔ ویسے تے اک دن نا کم رہی گیا ہوئے، جسٹ اک دن اگر انہاں کی موقع لگی جانا نا تے اے اسفالٹ جیڑی ہے نا اے فائنل کری سکنے۔ اے ساری اپڈیٹ تکی ہے بیس آلی سائیڈ اپروں، اور تساں دسیا کہ کس جگہ پر اس ویلے کم کرن لگے ہوئے نے اور کتنا ایریا جڑا او اتھوں رہی گیا ہوا ہے۔ اور بارش نیاں کنیاں جڑیاں نا او تھوڑیاں تیز ہوئی گئیاں۔ تے اتھوں اوپر جانے تکر ہی نا سجی جاساں، کیونکہ صبح 10 بجے بھی ٹھیک ٹھاک بارش ہوئی ہے اور مڑی کے اے ٹائم ہوئی گیا وا، اجے بھی جڑا نا بارش جانی کونی پی۔ ٹاپ آلی سائیڈ اپر تساں ساری صورتحال دسی ہے کہ اس سائیڈ اپر کیا کوئی کم ہوئی رہیا ہے، اور اس ویلے ٹاپ اپر تساں تکن لگے ہو کہ لائٹنگ پول جڑے نا او لان لگے ہوئے نے۔